علیکم گلیں چاروکاں، انچو کہ شما زانیت، من شمئے میزبان عمرانی بلوچ وش اتک کناں شمارا مئے مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجاہ بہ بات۔ ہما بلوچ چاگرد و دگہ چاگردانی ہوار نشتگاں، ہمایانی گما وش بہ بات، خوش بہ بات، خوشیاں گرنچ بہ بات۔ مئے بلوچی قوم، مئے بلوچی چاگرد ءَ را کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ سہب ءَ وش سردی ساہگ ءَ بہ بات۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بی، انچو نازل بہ بی کہ انچو نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوت ءَ صحت تندرستی نصیب بکن۔ گلیں چاروکاں، انچو کہ ما زانیں، وانگ، زانگ چنچو اہم ایں انسان ءِ واسطہ، اے دور ءَ خاص کر۔ اور گلیں چاروکاں، انو کہ سوشل میڈیا ءِ دور ءَ، جیسے پہلا مردم بیتگاں کہ آیانا نزانتا کہ ما کجام پڑا بروی، اگر مارا یک چیزے توکا انٹرسٹ ہستی، ما آ چیزے واسطہ مارا کجام پڑا رو کپی وانگے کہ مارا چے وانگی، چے وانگی نہیں۔ بلے انو سوشل میڈیا اتکا کہ سوشل میڈیا ذریعہ اگر ترا کسی سپورٹ کنوک نہیں، ترا گائیڈ کنوک نہیں، ترا کسی نہ گوشی کہ ترا کجام شعبہ ءَ روگی، ترا کجام پڑا روگی وانگی واسطہ، گڑا سوشل میڈیا یک انچیں پلیٹ فارمے، تو اگدے یک چیزے گوگل بکا، گوگل بابا جی ءَ ترا پورا درستی ڈیٹیل ءَ دا کہ ترا ادا روگی، اودا روگی۔ انچیں بازیں جو استی ما گوشاں نودربر استاں جو آیانا سپورٹ کنوک کس نیستی۔ آ وانگ و لوٹاں، بلے آیانا کس کمک نہ کن۔ آ بنگ و لوٹاں، جیسے اگر ما جرنلسٹے نشتگا شمئے دیما، اگر ما جرنلزم منا وانگی، گڑا ما واناں میس کام، ماس کام ءَ رواں۔ بلے انچیں مردم جو منا چارگیاں، آیانی بھی شوق استی کہ آ منی وڑا جرنلزم بکناں، آ منی وڑا یک ہوسٹ بہ بناں، آ منی وڑا یک صحافی بہ بناں۔ بلے جو استی آیانا کس گوشوک نیستی کہ شمارا کجام پڑا روگی، شمارا چی وانگی، شمارا چی وانگی نہیں۔ سوشل میڈیا یک انچیں پلیٹ فارمے اتکا، اودا مارا وانگ زانگ ءِ باریاں باز چیز رسی۔ اگر ما وانگ زانگے گوشی، کہ اودا ما سرچ بکنی کہ مارا کجام پڑے واسطہ چی کنگ لوٹی، گڑا درست چیز مئے دیما کائیں کہ مارا چی کنگی، چی کنگی نہیں۔ بلے انچیں بھی دمگ استاں کہ اودے مردم سوشل میڈیا ءَ چہ بھی اندیما۔ گلیں چاروکاں، منی گپ باز راجکش بیگی، مرچی کہ مئے مراگش ہمے حوالے ءَ چی سوشل میڈیا ءِ تھرو ما چو مدد زیریں وانگ ءِ واسطہ۔ اور مرچی مئے مراگش ءِ توکا من شمارا گوشاں کہ ما یک بلاگرے آرتا، یک ٹک ٹاکرے آرتا، یک فیوچر صحافی گوشنتے، مستقبل صحافی، فیوچر جرنلسٹے آرتا ما وتی مراگش ءِ توکا۔ مئے ہچو مردم گوشی ءَ، بلے اے مردم یکے۔ اے استی کراچی ءِ یک، جو چے گوشنتی، دمگ ءِ یک کسانیں دمگے چی بلانگ کنتی، جو ما آئی ءَ گوشیں، آ وتی باریاں مارا بوش۔ سجنا چی پہلا ما دل ءِ جہلانکی ءَ چی ہما مردم آئی ءَ ما گوشاں کہ ما آئی ءَ پہلا چی شری سرا زاناں، منی وتی فرینڈ ای، منی گوما یونیورسٹی ءَ مشا منی جونیئر ای۔ یونیورسٹی ءَ منی گوما ونتگی، ما آئی ءَ زاناں، گڑا ما باز شمئے وہد نزیراں، شمئے ملاقات کروائیناں مرچی کہ مئے گیسٹ شیر علی بلوچ ءِ گوما۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دل ءِ جہلانکی ءَ چہ وش اتک کناں ترا مئے مرچی کہ مراگش وشی سہب ءَ۔ منت وار باز باز، تئی باز باز منت وار کہ تو منا وتی شو ءَ انوائٹ کو، تو شکریہ، منت وار تئی۔ وش جوڑے، طبیعت وش شر، چون لگگی مرچی کہ مئے شو ءَ اتکگی؟ الحمدللہ، اللہ پاک احسان، ما بالکل وش برابر آں اور بالکل ماشاءاللہ وش لگگے منا، ما اتکگاں فرسٹ ٹائم تئی شو ءَ اور منا باز خوشی ہے کہ تو مئے سینئر ہے بھی، جیسے کہ تو حال دا کہ منی جونیئر ہے، منا باز خوشی ہے کہ مئے جو سینئر آ دیما بڑھ گئے تو مارا بھی کانفیڈنس ملگے کہ مئے سینئر ہمینچو زیادہ ترقی کنا تو ما بھی آیانے پشتا پشتا۔ اگر گپے بجناں گلیں چاروکاں، اگر جونیئر سینئر سے زیادہ ٹیلنٹڈ ہے گڑا۔ گڑا تو منی، شیر محمد، شیر علی۔ شیر علی۔ شیر علی، تو وتی باری ءَ منا کمو بگو تو کجا چی ونتا چی گوشتا؟ ما وتی باری ءَ زاناں، بلے گلیں چاروکاں وتی باری ءَ بگو تو اسکولنگ کجا چی کتا، تو کجا چی بلونگ کنے؟ ایکچولی، اسٹارٹنگ کنے تو ما نشتگاں ملیر ءَ، لاشا اپنا کراچی، کراچی ءِ توکا ملیر، ملیر بلوچان جانے۔ تو ملیر ءَ یک کسانیں میتگے استے لاشاری گوٹ۔ آ میتگے پورا نام علی محمد لاشاری گوٹ ایں۔ علی محمد منی پیرکے بھی پت ایں۔ اچھا۔ تو منی پیرکے پت ءِ نام ءِ سرا ہی مئے میتگے۔ اچھا۔ علی محمد لاشاری گوٹ، تو ما ہمودا علی محمد لاشاری گوٹ ءَ چی بلانگ کناں۔ مئے کرا ایکچولی اسکول وغیرہ، کالج، یونیورسٹیز، ہاسپٹلز وغیرہ، اے چیزیں باز کمی ان۔ یعنی کہ انی تو مطلب بعد 2023 ءَ شما نشتہ ہبرے نا، لیکن جیسے منی عمر 25 سال انی، تو 25 سال یعنی کہ ہما ٹائم من جب 7، 8 سالے بیتگاں، 10 سالے بیتگاں، تو 15، 20 سال پہلگیں ہبرے، آ ٹائم تو بالکل بھی نہ بیتا۔ انی تو سوشل میڈیا دور ہے، دیما پشتا، مطلب ہر جاگہ چہ مردم باز فاسٹ ہے نا، تو آ ٹائم اے چیز باز نہ بیتگاں، تو ما باز مشکلات سرا باز کٹن وقت گزارینتا۔ ما اسکول ونتا، اسکول تو ویسے من ونتا ٹی سی ایف اسکول چی۔ ٹی سی ایف اسکول یک انچیں ادارہ ہے، تو آئی وجہ چی مرچی ما ادا اتکا رستگیں، باز بہترین ادارہ ہے۔ آن لائیو ما یعنی کہ آئی تعریف کناں کہ ٹی سی ایف پیمیں ادارہ شاید نیستے جو ایجوکیشن سرا اچو وقت کار کنگا۔ مئے پیمیں یک جنگلات والا علاقہ ہے، میں ہمود چی بلونگ کناں، اودا گاڑی ٹرانسپورٹ وغیرہ اچی بھی نیستے، لیکن اودا بھی انچے زبردست اسکول بنائینتگی اور زبردست کوالٹی والا ایجوکیشن دے گا۔ تو اودا چے ما 10تھ میٹرک تک تو ما ونتا، لیکن مئے جو مین مسئلہ اس وقت ہما ٹائما چے لے کر اس وقت تک مین مسئلہ جو پیدا کہ میٹرک ءَ بعد، چیا کہ میٹرک تک تو مات پت بھی راہ دیاں، ابا برو وان، اماں برو وان، ٹیچر بھی توار کناں، اسکول والا وت کایاں لوگا، بھائی بیائے وانے فیوچر ہے جو استے نا۔ میٹرک تک تو ہرچی وانی، لیکن میٹرک ءَ چے بعد ما بٹکگیں۔ انی بھی ما وت بٹکتگاں، من وتی اسٹوری اندر حال دیاں، تو بھی باز پریشان بے کہ تو بالکل، بالکل، ما زانگ لوٹی تئی چی اسٹوری، تو چون میٹرک کے بعد چون میٹرک ءَ بعد، بالکل، ما میٹرک ءَ چے بعد جیسے کہ انی سجے بچک بٹکگا، ما بھی انچو بٹکتے۔ میٹرک ءَ بعد ایکچولی منا تو روگیا اینکرنگ ءِ توکا، میڈیا ڈپارٹمنٹ ءَ منی باز شوق ہے اسٹارٹنگ ءَ چی، لیکن مئے میٹرک ءَ بعد کیریئر کونسلنگ نہ بیتا۔ بالکل بھی کس مارا اے حال دیوک نہ بیتا کہ بھائی اگر ترا میڈیا ڈپارٹمنٹ ءِ توکا روگی، اگر ترا اینکر بنگی تو اے چیزا میٹرک ءَ بعد کالج ءَ اے وان یا یونیورسٹی ءَ اے بوان۔ مارا یونیورسٹی ءَ تو کور ہی نہ بیتا۔ بس کالج ءَ بھی مئے میتگ ءَ چہ کمو دیما دگہ یک میتگے ہستیں، فقیر کوٹ، آودا کالج ہستیں گورنمنٹ، آودا ما شتیں، آودا شتیں، آودا ما زرتا آرٹس۔ آرٹس اے وجہ ءَ ما زرتا کہ آرٹس ءِ پڑھائی ایزی ہیں۔ اچھا، مطلب ترا اے خبر نہ بیتا کہ تو جرنلزم وانگے، آؤ، منا چیز نہیں ہے، آؤ۔ جیسے کہ بھائی اگر ترا ڈاکٹری وانگی، ترا میڈیکل ءِ توکا روگی، انجینئر بنگی، انجینئرنگ کنگی۔ بالکل۔ لیکن ما چی سوچتا، آرٹس زرتا کہ آرٹس ءِ پڑھائی ایزی ہے، تو آرٹس زیرے شما پاس بے۔ ما آرٹس زرتا، تو انٹر مئے انچو بیت آرٹس ءَ۔ انٹر ءَ چہ بعد تو منا تو روگی میڈیا توکا، لیکن انٹر ءَ بعد ہما برنا کیریئر کونسلنگ کس نہ بیتا کنوک، ما ہمود ای سرا کچھ ہما جاگہ ہما جاب کنگے اس وقت ہمودا بچکانا منا گوشتا کہ نا، جیسے تو اسکول ونت، اسکول جی۔ میٹرک کو، میٹرک کے بعد کوئی گیپ وغیرہ بیتا یا ڈائریکٹ کالج شتگے؟ نا، میٹرک کے بعد تو یعنی کہ ڈائریکٹ کالج شتا۔ چیا کہ رواج ہی الگ نا، کالج، گورنمنٹ کالج ہے تو ایشی کہ برو ایڈمیشن زیر، واپس برو وان موان، بس تئی ہما کار سجے الگ ہیں۔ تو ما بھی ہمیں کت، میٹرک کت، میٹرک کے بعد ما کالج ایڈمیشن زو وانگا ما نشتگی، رلتگیں، چیا یک ماحول نہ بیتا نا، جو مارا چی مستری بیتگاں، آئینا بھی ہمیں کتا۔ گڑا شما جیسے نونتا کالج ءَ کلاسز وغیرہ نہ، شما پیپرز چون داتگاں؟ چیٹنگ۔ چیٹنگ۔ چیا اے انیگے چی نا نا، اے مئے جو، یعنی کہ مئے مستری بیتگاں، آ بھی ہمیں نقش قدم التگاں۔ یعنی کہ اے سینیریو برزا چی چلگیں، جو مارا چی مستری بیتگاں، آئینا بھی ہمیں کالج ءَ، ہمیں آرٹس زرتا، وانگا نشتگاں، پدا چیٹنگ کتگے پاس بیتگاں۔ تو ما بھی ہمایانے نقش قدم ءَ لگیں، چیا کہ مئے مسترینانا ہی ہمیں کتا، ما بھی ہمیں کنگیں، اور مارا کسے سوج دیوک نہ بیتا کہ یار چوش نئے چوشے، چوش نئے چوشے۔ تو ما باز بھٹکتے ہمدا کالج والا، منا انگا بھی افسوس بیتے کہ ما باز وتی گنا غلط کتا۔ تو آئیے چی بعد جیسے کہ مئے مسترینانا کتا، ٹھٹا، سندھ علاقے ٹھٹا، آودا چے بی اے کتا۔ ٹھٹہ انی ما چیا شتگے؟ کراچی ءِ مردم، کراچی ءِ مردم ٹھٹہ شتگے بی اے کنگے واسطہ۔ بی اے کنگے واسطہ۔ چیا؟ چیا کہ آودا چیٹنگ باز ہے۔ برو کلی چیٹنگ بکن، پیپراں بدے، بیا۔ شمے فوکس چی بیتا؟ کالی مارا کالی ڈگری زیرگی ہے، کالی ڈگری زیرگی ہے۔ اور بی اے چیا کتا ترا، تو گو کہ ترا جرنلزم فیلڈ ءَ روگی؟ جی، منا جرنلسٹ بنگی، لیکن من کنگے چی بی اے کنگے۔ چیا مارا کسے حال دیوک نہ بیتا۔ بس ہرچی مارا کسی بھی غلط گائیڈ کتا نا، مئے جیسے کہ مستری بیتگا آیانا گوشتا، برو آودا بی اے بکن، ڈگری تو ملی کم سے کم، ڈگری تو ڈگری ہوتی ہے نا۔ ہما بلے گوشی بھئی ڈگری تو ملی شمارا، شما برو اے۔ نی کیریئر کاؤنسلنگ صحیح نہ بیت تو آودا منی بی اے ما شتاں، من 2018 بی اے ایڈمیشن زرتا، 2 سال بی اے۔ کجام یونیورسٹی، یونیورسٹی بیتا کالج؟ یونیورسٹی بیتا۔ کجام یونیورسٹی بیتا؟ ٹھٹہ یونیورسٹی بیتا، علامہ اقبال یونیورسٹی ہیں۔ آ سندھ یونیورسٹی جامشورو ہستے نا، آئی ءِ یک برانچے ٹھٹہ مکلی ءِ توکا۔ اچھا۔ آئی ءِ یک برانچے مکلی ءِ توکا، تو ہمودا ما ایڈمیشن زرتا، ما بی اے ہمودا کتا۔ تو 2018 میں ایڈمیشن زرتا، 2018 بعد یک بی اے پارٹ 1 بیت۔ جب بی اے پارٹ 2 ءِ باری ات، گڑا کورونا اتک۔ اچھا۔ گڑا کورونا اشنا مارا لٹکائیں۔ مئے نہ پیپر زیرگا اے اور نہ ہی مارا، مطلب، نہ ہی مارا پشتا بر گیا، نہ ہی مارا دیما بر گیا، مارا ہمدا لٹکائیں دے۔ مئے پارٹ 1 نے اسٹاپ کتگے دا۔ اسٹاپ کتے۔ پارٹ 1 نے پیپر مئے 2018 بیتا، پارٹ 2 ءِ پیپر 2022 بیتا، 4 سال ہمدا لٹکتگے۔ بی اے 2 سالے گی آئی گیس۔ 2 سالے گی۔ 2 سالے بیتا، 2 سال، نی 4 سالے۔ تو 2022 مئے بی اے کمپلیٹ بیتا۔ جب ما بی اے کتا، نی ما جستے نا، نی دیما پڑھائی ختم بیت۔ چیا ختم بیت کہ مئے مستری نا جو آیانا بھی صرف بی اے کتا، بس۔ اور آ بھی انچو چھوٹا موٹا کمپنی وغیرہ نا جاب کنگا، لیکن منا تو، منی تو فیوچر ایشا کہ منا جرنلسٹ بنگی، منا وہ کمپنی کار کنگی نے۔ لیکن جب گڑا ما سوچے کہ یار ما بی اے بھی کو، ما نی جاب بھی کنگا کمپنی، لیکن منی جو ما ہما جاگہ جاب کنگا، ساتھ میں کمپنی کمپنی جاب کنگے، جاب۔ فائنینشل سپورٹ نیستیں۔ اچھا۔ مین ایشو میٹرک ءَ بعد جو ما گوشگے نا ترا کہ ما بٹکگیں، تو میٹرک ءَ بعد مئے جوان بچک، مئے میتگ ءَ، مئے علاقے ءَ، منی وتی سیاداں، قوم وارثاں، منی سنگتاں، ہر چکا بچکاں میٹرک ءَ بعد مطلب مارا لازمی جاب کنگی۔ چیا میٹرک ءَ بعد مئے لوگ والا دست چست کناں کہ ابا ترا ما دا وانینت، ہمینچو بسیں، نی تو بزان، تئی کار بزان۔ ہما برے میٹرک کو، نی ایڈمیشن زیر کالج ءَ، گورنمنٹ کالج ءَ، ایڈمیشن زرت، برو کمپنی ءَ کارا۔ کمپنی ءَ کار بکن، جب پیپر ءِ ٹیم کایاں، کلی کمپنی ءَ چھٹی گر، پیپر ءَ بدے، بس انٹر ہمی حساب بیگیں۔ اور جب پیپر بیاں، چیٹنگ ملے تو صحیح، چیٹنگ نہ ملے پیپر ءَ فیل۔ اور جب پیپر ءَ فیل، گڑا بھائی وانگ ءَ چہ دست کشاں بچک۔ مطلب شما اے نہ کتا کہ اگر ما کوئی جاگہ کوچنگ بھی زیرے؟ ہچ، ہچ، ہمیں جو میٹرک بھی کنگے نا، یعنی کہ مئے میتگا 30 سے 40% مردم میٹرک کنگے، باقی 60 ٹو 70% بچک ہمیں بالکل نہ وانا۔ بچک، جنک نا، بچک، جنکانے گڑا تو بس چے حال بھی۔ بچک صرف 20 ٹو 30، 30، 40% بچک جو ہستے نا، میٹرک کنا، میٹرک تک رساں، میٹرک ءَ بعد تو میٹرک کے بعد کوئی پرائیویٹ کمپنی ءَ جاب کتا یا؟ پرائیویٹ کمپنی ءَ ما جاب کتا، چیا کہ فائنینشل سپورٹ نیستا۔ تو میٹرک ءَ بعد ہمیشہ گڑا مارا وت وانگی، نی لوگ والا نا بھی دست چست کتا کہ بھائی نی تو جوان ہے، نی ترا ہرچی کنگی تو وت بکن وتی واسطہ۔ اچھا۔ گڑا ہمیشہ ما جاب بھی کتا، ساتھ کے ساتھ گڑا کم و باز کدی کدی شتگیں وانگا، کدی کدی نہ شتگیں، جاب ءِ وجہ ءَ چہ ہما برے نا آسرا بیتا چیٹنگ ءِ، تو ما گوشتا وانگا مرو بھی چیٹنگ ملی، کلیئر بیں، پیپرا کلیئر کنیں، ہمشی وتی فیس وغیرہ وت داتا، لوگ والے نا گڑا تنگ نہ کتا۔ باقی جو ہستے میں انٹر کو، تو انٹر لوگا ای گپ گوشتا کہ منا جرنلسٹ بنگی؟ آؤ، ما لوگا گوشتا، میں کرا یک مایار ہے نا، مایار اشی، میں کرا گوشی وانگے فائدہ نہیں۔ وانگے فائدہ وانگے فائدہ نہیں۔ چیا؟ اے گپ چے وجہ گوشنتے؟ اے گپ اے وجہ گوشنتے کہ مئے میتگا کوئی مثال نیستیں کہ یک مردمے بیوانی باز دیما بیئیتے نا، باز دیما بیئیتے، چوشے کوئی مثال نیستیں۔ تو مثال کیاں؟ مثال ہمے بچکانا، ہمے جو میٹرک ءَ بعد رواں کالج ءَ ایڈمیشن زیراں، وانگ ءَ نہ رواں، صرف رواں پیپر دیاں۔ تو جب تئی کرا ایجوکیشن ءِ مطلب چی ہے؟ ایجوکیشن ءِ مطلب ہمشی شعور، وانگ، زانگ، وانگ، تو کچھ بزانے، تو بزانے، شعور اور بیتی۔ جب تو وانگ ءَ نہ روئے، صرف پیپر دے، گڑا چوشی وانگ ءِ فائدہ چی؟ ترا وہ صرف ڈگری ملگی۔ اور ڈگری ءِ مطلب ہمیشہ کہ تئی فیس ءِ رسید ہے، تو فیس دے گا یا ترا فیس ءِ رسید دے گا۔ بالکل۔ ڈگری ءِ مطلب جسٹ ہمشی۔ تو ڈگری تو یا، لیکن کوالٹی نیست ہے، کچھ سکھتا ہی نہ، چی کوالٹی بھی۔ تو آ مارا، منی لوگ والا منا ہمایانے مثال ءَ دیاں کہ فلانے بچکا ونتا، فلانے بچکا ونتا، آئینا بچا چے کنگا، آ بھی ہمیں کمپنی ءَ جاب کنگا۔ تو منی مائنڈ ہمیشے کہ من گڑا ہمیں سوچے کہ یار، یک حسابے تو مات پت بھی صحیح گوشی کہ یار وانگا تو فائدہ نہیں۔ آئی ءَ چہ بعد گڑا من کیریئر کاؤنسلنگ ءِ طرف مطلب، شتاں نا، جب من ترا مردم گوشت وانگا فائدہ نیستی، میٹرک کے بعد ترا ویسے بھی کمپنی ءَ کار کنگی، گڑا چو تو کدی چوشین نہ بیتگے کہ من اکنا یل دے وانگا فائدہ نیستی؟ منی مطلب مائنڈ ءَ باز چکر ہمیں اتکا، لیکن من یک گول منی مائنڈ ءِ توکا است نا کہ منا جرنلسٹ بنگی ایں، منا اے جو ہبر مئے میتگ والا کناں، منی حالا وتی پیرنٹس کناں، منی میتگ والا کناں کہ وانگے فائدہ نہیں۔ منا اے جملہ پروشگی ایں۔ آئی استا من ہر چکا قربانی دیگ پڑی من دیاں۔ من قربانی دیاں، لیکن من اے جملہ پروشاں کہ وانگے فائدہ نہیں، من کناں پیش داراں۔ تو آئی استا ما یوٹیوب چے سپورٹ زو، یوٹیوب چے چے سپورٹ زو، یوٹیوب ءَ یک روچے من انچو نشتگ اتاں، ما سرچ کو، ما سرچ کو کہ منا جرنلسٹ اگر بنگی ایں، تو آئی استا ما چے بکناں؟ گڑا آئی چے بعد من صحیح ٹریک اتکاں، گڑا اودا منا یک نہ انچے کئیوں ویڈیو ملے، کئیوں منا الگ الگ مردمانے الگ الگ تجزیہ ملے، لیکچرز ملے کہ اگر ترا ڈاکٹر بنگی، ترا چے کنگی، ترا انجینئر بنگی، چے کنگی، ترا میڈیا ءِ توکا روگی، تو ترا چے کنگی، چے وانگی۔ آئی چے بعد ما اے سرچ کو کہ منا کراچی ءِ توکا کجام یونیورسٹی ءَ، جب منا ڈگری ءِ خبر پڑے کہ بھائی اگر ترا میڈیا ءِ توکا روگی، ترا بی ایس ماس کمیونیکیشن کنگی۔ بی ایس ماس کمیونیکیشن جب منا خبر پڑے، دکھ، مطلب ما بیان کت نہ کناں۔ دنیا ءِ سجیناں چہ امپورٹنٹ چیز وقت ہے نا، وقت یک چکرے شو، اے نی مشما ادا نشتگیں، اے وقت یک چکرے رو نا، اے وقت پدا نہیں ہے۔ تو 2017 میں انٹر کتا، 2017 بعد من 2023 ءَ بی ایس ماس کمیونیکیشن ءِ توکا ایڈمیشن زرتا، سوری، 22 ءَ۔ 22۔ یعنی کہ 17 چے لے کر 22 تک منی 5 سال بچا ضائع بیتا۔ 4 سے 5 سال ہے ہمیں جو وقفہ صرف اور صرف چی وجہ ہے کہ منی کیریئر کاؤنسلنگ صحیح نہ بیتا۔ تو ما باز بھٹکتا، ما یوٹیوب ءِ منت واراں کہ یوٹیوب چے، یوٹیوب مطلب، چے۔ انچو گل چاروکا، ایشی ءَ سوشل میڈیا جو استی، چے گوشنتی یوٹیوب، ویب سائٹ وغیرہ، ایشی باز شر استعمال کتا ہے کہ انچیں کہ مردمان سپورٹ کنوک نیستی، انچو میں سٹارٹنگ ءَ گوتی مراگشے کہ مردمان سپورٹ کنوک نیستی، کمک کنوک نیستی، نزانہ کہ اینا کجام پڑا روگی، چے کنگی، چے کنگی نہیں۔ انچو میں یوٹیوب ءَ چے بازی فلم و گانا و بازیں چیز چاریں، بلے ایشی بھی یک شریں چیزے ایشی، اگر میں یوٹیوب ءَ شری سر استعمال بکنی وانگ زانگ ءِ واسطہ، اود باز چیزانی لیکچر استاں، ہر پڑے چیز سرارا ملیتی۔ ہمدا چہ شمارا باز چیز ملیتی کہ شما وانگ زانگ ءِ متعلق شمارا چی کنگی، چی کنگی نہیں۔ انچیں بازیں دہی علاقیاں جو اودا مردم نزاننتی، آئین سپورٹ کنوک نہیں، بلے آ سوشل میڈیا یوز کناں، آ یوٹیوب چاراں، آ ویڈیوز وغیرہ چاراں، یوٹیوب تکا فلمز وغیرہ درو چاراں۔ اگر ما فلمز وغیرہ بھی چاریں، اگر ما آیاں نے گوشاں، اگر شمارا کس کمک کنوک نیستی، شما وانگ ءِ شوق استی شمارا، گڑا یوٹیوب شمے کرا انچیں چیزے شما اودا چہ سرچ بکنیتا۔ اودا بازیں ویڈیوز کایاں، بازیں زانتکارانی لیکچرز کاینتی۔ اگر ہما مردم جو ما اے گپ جناں کہ جیسے تو گوشت کہ مارا کوئی کس نہ بیتا نا، ٹیوشنز وغیرہ ما نہ زرتگی۔ انی یوٹیوب ءِ توکا تو یک ٹاپک سرچ کن، ہما ٹاپک ءِ سرا ہمیچو مردمانی لیکچر بینتی، تو لوگا نندے تر ٹیوشن ملی۔ تو لوگا نندے یونیورسٹی ءَ اگر تو نشتے تی کوئی کلاس مس بیت، جیسے تو ٹھٹھیا بیتگے، اودا تو نشتے کہ تی جاب مسئلہ بیتا، بلے تو یک گھنٹے وتی واسطہ کشت کنے، کالی ڈگری نہیں، شما ڈگری علاوہ ہما ڈگری زیرگ ءَ تاں، آئی باروا شمارا زانگ بھی لوٹی، یہ ڈگری چیا۔ انو وہد بیتا یک گونڈوے بریکے، بریکے زورے، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنے۔ وش اتکے گل چاروکاں، شمارا پدا وش اتک کنگی آں۔ شما ہچ جاگے نشتی ہمائی کہ منگی چارگ ءَ اتاں، بلے منی کسانیں گونڈوی بریک ءَ پمیشکا شمارا وش اتک کنگی آں پدا وتی مراگشاں۔ گل چاروکاں، چو ما گپ جنگ ءَ تی یوٹیوب ءِ باریاں کہ یوٹیوب ءَ چی ایشرا پتہ چلتا جو من ایشرا منی فرینڈ، من شیرو گوشانی، بلے شیر علی نام انت۔ ایشرا خبر پڑتا کہ ایشرا جب جرنلسٹ بنگی گڑا ایشرا میس کام وانگ کپی۔ نی گڑا من ایشرا جست کنی کہ اگر ایشرا بی اے کتا، شیرو تو من اے بگوش، تو بی اے کتا، گڑا تو پدا گریجویشن چیا کنگے میس کام توکا؟ Good question. اچھا، بی اے منی کمپلیٹ بیت، ٹھیک ہے، نی منا خبر پڑت کہ منا جو استے نا ماس کمیونیکیشن کنگے، بی ایس ماس کمیونیکیشن۔ تو آئی بعد ما یونیورسٹیز چارے کہ کراچی توکا کجام کجام یونیورسٹیز آں جو بی ایس ماس کمیونیکیشن کنگے۔ تو منی جو من ویڈیو چارت، آ ویڈیو توکا اے گوشگیا کہ انٹر ءَ بعد ترا بی ایس ماس کمیونیکیشن کنگی۔ اچھا۔ تو منی مائنڈ ءَ تو ہمے ہبر نا کہ انٹر ءَ بعد منا بی ایس ماس کمیونیکیشن ہے، تو من بی اے وتی سائیڈ ءَ کو۔ اچھا۔ چیا کہ نی من صحیح ٹریک ءَ اتکاں، مگو یار چلو منی اے 4-5 سال ضائع بیتاں، لیکن کم سے کم من صحیح ٹریک ءَ تو اتکاں۔ اچھا۔ چلو بی اے سائیڈ ءَ کنی، واپس ماس کمیونیکیشن کنی۔ ہمدا بھی من کمو ادا چے بٹکتاں کہ من بی ایس ءِ جاگہ ءَ من ماسٹرز بھی کت کتگیا۔ آؤ، بالکل۔ چیا کہ گریجویشن وہ آلریڈی گریجویشن بیتا، ہما ماسٹر بکنا، لیکن ہما ہبرے نا کس سرپد کنوک نیستا۔ یوٹیوب چے ما چارے بھائی انٹر بیتا، انٹر ءَ بعد بی ایس ماس کم، ما صحیح ہے۔ من وتی سنگت زرتا، ما شتا کراچی یونیورسٹی ءَ، کراچی یونیورسٹی ٹاپ ءَ کہ کراچی یونیورسٹی ءِ پڑھائی وغیرہ وشے۔ جب کراچی یونیورسٹی ءَ شتاں، ایڈمیشن سیلز وغیرہ جست پرس کتا ما، گڑا آودا منا اے مسئلہ اتک، آودا آ لوٹگیا پرسنٹیج۔ بالکل، پرسنٹیج کراچی یونیورسٹی ءَ بھائی 70 بی ایس ماس کام ءِ پشتے سال ءَ، یعنی کہ جو اینڈنگ پرسنٹ بیتا، 76% بیتا۔ بالکل۔ نی منی جو انٹر ءِ پرسنٹیج ہیں، آ 56 ہے، اے بھی اللہ پاک ءِ منی سرا احسان ہے کہ منی 53%، 56% ہستے۔ چیا ما وا انٹر ءَ نہ ونتا نا، بالکل۔ مارا وا خبر نہ بیتا کہ دیما یونیورسٹی بھی یا اور آودا پرسنٹیج والا حساب کتاب بھی ہستے۔ مارا ذہن ءَ چیا بس انٹر بھی بھی۔ بس انٹر بہ بی، چیٹنگ میٹنگ بہ بی، بوانے موانے، مارا ڈگری لوٹی انٹر۔ لیکن آئی چہ بعد جب ما کراچی یونیورسٹی ءَ شتاں، گڑا خبر پڑے کہ بھائی ادا تو پرسنٹیج لوٹی، نی پرسنٹیج ءَ جب ما میٹرک ءَ وتی مارک شیٹ ءَ چارے 56، تو کراچی یونیورسٹی ءَ تو بہرحال منی ایڈمیشن نہ بیت۔ گڑا آئی چہ بعد من شتاں وفاقی اردو یونیورسٹی ءَ۔ بالکل۔ تو آودا اللہ پاک ءِ باز باز احسان ہے کہ منی ایڈمیشن بیت اور انی ما ہمودا وانگی آں بھی۔ اے بھی مئے خوش نصیبی ہے کہ شمئے پیمیں سینئر مارا ملتا اودا۔ تو ہمشے نی اناں جیسے تو یونیورسٹی ءَ شتے گڑا تو یونیورسٹی ءَ جست پد نہ کتا کہ تو بگوشتی پہلا کہ ما بی اے کتا، منا چی کنگ لوٹی، چی کر، تو گڑا اودا ہچ نہ گوشتا، بلکہ ترسی بیتا، ما گوشاں ما بی اے کنا، منا ایڈمیشن نہ دیا، ما بی اے کتا، منا ایڈمیشن نہ دیا۔ ایکچولی ہمے ہبرے نا، مطلب ما ہم انچیں ایریا چے کائیگا، انچیں ایریا چے بلونگ کنا، اودا وانوک والا بچک مطلب نے جو یونیورسٹی لیول تک رستگا نا، باز کم آں، چند آں، بالکل۔ یک دو آں، صرف یک دو آں، انچو کہ مزنیں میتگے، مئے میتگ کم سے کم 3000 لوگ آں، مئے میتگ علی محمد لاشاری گوٹا۔ تو آودا صرف سے اور چار بچک انچیں آں جو کہ یونیورسٹی ءَ رواں وانگا۔ تو آئی چہ بعد منی نمبر ءَ ما باز کنفیوز اتاں۔ چیا منا کس سر سوج کنوک نیستا، ما بس یک یوٹیوب ءَ چہ ویڈیو چارے۔ بالکل۔ نی فزیکلی جب تو ہما کارا روے کنے گڑا تو باز کنفیوز بے۔ ما باز کنفیوز اتاں، باز گھبرتگ اتاں، فرسٹ ٹائم یونیورسٹی اتکگاں، یونیورسٹی ءِ ماحول پتہ ترا خبرے چو۔ تو اے تو ما بلوچ اسٹوڈنٹ کونسل۔ انا، شیر علی، منے گپی بگو، جیسے تو بی اے کو، صحیح۔ جی۔ بی اے کو آئی بعد جو ٹھٹھا یا جو شتگے ترا ڈگری رستا آئی، گڑا لوگ والے چی گو تو بی اے کتا آئی بعد نی تو ادا چی کنگے میس کام؟ How, good question. نی منی لوگ والا تو مطلب راضی ہی نیا کہ میں بوانا۔ چیا منی مات پت چی گوشاں وانگے، منی صرف مات پت نا، میں پورا میتگ چے گوشاں، وانگے فائدہ نے، فلانا چکا بچار، فلانا چکا بچار، آئیے چکا بچار، ونتگے چے تیر جتگے جو تو تیر جنے، وانگ مانگا بل تو جاب کنگے، ترا سیلری میلری ملگے، سیر میر بکن، وتی لوگا بسے نبر ختم۔ نی منی لوگ والا تو چاہاں ہی نہ کہ من بوانا، اے تو من مطلب وتی بلبوتے وانگیاں، لوگ والے نے گنا ما کمٹمنٹ کتا کہ بھائی ما شمئے سرا بوجھ نہ باں۔ ما وانگا، من وت جاب کناں، وتی فیسا وت دیاں، وتی کنونسا وت کناں۔ منی وانگا چے شمارا کوئی بھی ایشو نہ بی۔ اچھا۔ شمارا کوئی بھی پرابلم نہ بی۔ منی وانگا چے شمارا کوئی بھی پرابلم نہ۔ نی ظاہر ہے ما یک کمو مڈل کلاس فیملی چے بلونگ کنا، جیسے کہ ما پہلا گوشتا۔ تو ظاہر ہے نی اچو مہنگائی دور ہے، لوگ بھی چلینگی ہیں، پت کماشے، براتے، براتے سیر بیتا، برات وتی لوگی گنا پورے۔ بالکل، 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 راست ہمیں بھی ایشو اتک لوگا فائنینشل مہنگے، روگ کایگ، فیس اچو مسئلہ نہیں، جو اچو مسئلہ ترا یونیورسٹی روگ کایگ مسئلہ بیتے، باز لگی تو ملیرا نشتگے اور تی منی یونیورسٹی 45 کلومیٹر دیر ہے منا چے۔ منی لوگا چے یونیورسٹی 45 کلومیٹر، یعنی کہ 45 روگ، 45 کایگ، 90 کلومیٹر ما روچے سفر کنا یونیورسٹی واسطہ۔ چکا کلاک لگی ترا؟ 1.5 کلاک۔ 1.5 کلاک۔ 1.5 کلاک روگے، 1.5 کلاک کایگے منی صرف سفر ہیں۔ اور اگر ما بسا رواں تو ما دو بس چینج کنا۔ منا دو بس چینج کنگ پڑی، آئی چے بعد بھی جب ما دومی بسا چے کہ ایر کایاں تو آئی بعد منا 10 منٹ پیدل سفر کنگ پڑی۔ نی من رواں وتی یونیورسٹی رساں، چیا کہ من ملیرا باز یک انچیں علاقے نشتگاں، اودا کنوینس وغیرہ ٹرانسپورٹ نیستیں۔ اگر من بائیک سرا رواں تو بائیک سرا ہمشے ہما برے نا فائنینشل بھی کمو مسئلہ پیدا کہ فیول باز لگی، فیول بھی چو مہنگے۔ نی ہمیشہ ہمیشہ ما کدی بسا رواں، کدی بائیک سرا رواں۔ بالکل، بالکل۔ تو یکے ہمیں سفر چے بھی باز منا مشکلات بھی سجینا چے جو منی یعنی مین ایشو ہے نا، آ منی سفر ہے۔ تو من اے بگو، شیر علی کہ تو اتکے یونیورسٹی لیول آ۔ جی۔ صحیح۔ نی ترا خبر پڑے کہ کالی ترا ڈگری زیرگی نی چیئے، جرنلزم واسو باز وانگ کپی۔ نی گڑا تو ساتھ میں جاب کنگے۔ جاب۔ تو تی جاب ء گما تی وتی وانگ ء چون اوار چلینگ ء اے؟ بس نی من گونا منا ہما جملہ پروشگی نا کہ وانگ ء فائدہ نے۔ بالکل۔ تو منی دماغ ء تو گول بنینتا کہ اے جملہ منا غلط ثابت کنگی۔ بالکل، بالکل، بالکل۔ فرسٹ آف آل تو منا وتی لوگ والا، جو منی لوگ والا منا گوشاں وانگ ء فائدہ نہیں تو موان۔ فرسٹ آف آل تو منا وتی لوگ والا بھی سرپد کنینگی کہ وانگ ء فائدہ یا آئی چی بعد منی میتگ والا۔ ظاہر ہے جب ما وانگیا روگا، کس بھی وانگیا روگے، منی قدے جو بچکاں، منا چے کسترے بچکاں، آیانے سیر بیتا، آیانا چک استے، منی سنگتاں، منی فرینڈاں، منی کزناں، چک استے، آ منا تانا جنا۔ بچا، بچا ترا چیے تو سیر چیا نہ کنے؟ سیر نہیں، ترا خبرے اگر سیر ما کت گڑا تو مطلب گڑا تو بالکل ختم بی نا، سجے سسٹم منی ختم بی، من گڑا ہما جاب کنا تو ما ہما لوگ والے گنا یہ پورا بیاں۔ تو ما سیر بھی جسٹ ہمیں وجہ نہ کنگا کہ یار انی نا، اگر مطلب منی پہلا سیر مردم وتی مستقبل بنینا، اگر ما 5، 6 سال، 7 سال اگر لیٹ سیر کو تو انشاءاللہ کوئی ایشو نہیں، لیکن منا فیوچر بنینگی ہیں وتی، منا ہمیں جملہ پروشگی ہیں کہ وانگے فائدہ نہیں چیا۔ منی جو بعد ما چاہاں کہ ما یک مثالے بہ بناں وتی علاقہ والا مردمانے واسطہ، آنے والا جو نوجوان بچکاں۔ انی تو ادا نشتگے، انی تو ادا نشتگے۔ وش نیوز ء ترا تیوگے پاکستان، ترا تیوگے بلوچستان، پاکستان ء ڈن ء مردم بھی چارگے آں، تی وتی دمگ ء مردم بھی ترا چارگے آں۔ تو آیانی واسطہ بھی یک مثالے کہ تو انچو جہد کتا، تو انچو کوشش کتا، تو انچو تک اتکگے کہ ما تئی اسٹوری ء چہ، وش نیوز تی اسٹوری ء چہ انچو امپریس بیتگ کہ ترا مرچی مراگش ء توار کتگی کہ تو بیا، کہ تو وتی اسٹوری ء بگو، تو وتی کہانی ء بگو کہ تو چون سفر کتا۔ نی تو من اے بگو، شیرو، جیسے من تر سوال کہ تو منی سوال انگا من کلیئر نہ بیتا تی جواب ء گوما۔ تو من اے بگو تو جاب ء گوما تو وتی وانگ ء چون چلائینے؟ تی شیڈیول چی اے، روٹینز چی با؟ Good question. نی ہفتگے 4 روچ منا یونیورسٹی ء روگیں، پیر، منگل، بدھ، جمعرات۔ جو من جاب کنگے ہما 8 گھنٹہ جاب کنگے نا، شام 4 سے رات 12۔ اچھا۔ ٹھیک ہے۔ نی ما شام 4 سے رات 12 جاب کنگے آں۔ ما 12 بجہ، یعنی کہ ما صبح 1.5 گھنٹہ منی سفر ہے، صبح 7:30 منا لوگا چے درکائیگی۔ صبح 7:30 جو ما لوگا چے درکایاں تو ما یونیورسٹی ء 9 ء رواں، کلاس اسٹارٹ بی۔ یونیورسٹی ء منی چھٹی بی 2 بجہ، کدی 2:15، کدی 2:30، کدی 1:30، کلاسز ء ٹائمنگ ء سر ہیں۔ تو آؤ چی ما درکایاں، انچو ما لوگا کایاں، یعنی کہ کدی 4 ء 10 کم ہیں، کدی 4 بجہ 15 کم ہیں۔ ما لوگا رساں، جسٹ ما بیگا ایر کناں اور پدا ما رواں جاب ء وتی 4 ء۔ اچھا۔ 4 ء چی بعد ما کایاں شپے 12 بجہ۔ شپے 12 بجہ جب ما کایاں، گڑا نی ما ننداں کم و باز جسٹ پریکٹس کناں، واناں، چاراں۔ آئی چے بعد او جو ہفتہ اور اتوار روچ منا ملاں، آ دو روچا ما یونیورسٹی نہ رواں اور اتوار روچا منی جاب بھی چھٹی۔ تو ہما دوئیں روچانا ما ننداں وتی اسائنمنٹس وغیرہ، ایکس وائی زیڈ وانگ واسطہ۔ تو ہما دوئیں روچاں سنڈے ما یعنی کہ دگہ بچکانی پیما پکنکا نہ رواں، ما چکرگا نہ رواں، عیاشی نہ کناں، ما وترا بینڈ کتا بالکل۔ آ چار روچ تو یعنی کہ پیر، منگل، بدھ، جمعرات تو بس، ہفتہ چے لوگا چے درا برو وانگا، وانگا چے جاب۔ وغیرہ برو، وترا چو قبض مکا یک جاگی ہے تاکہ یادے بھی بہ بنا نا مردم جب تو سانگ کنے تئی چوک بھی بان تو آئینا مثال بھی بدے اور یہ بھی بگو کہ ما وتی جو تئی ورنائی تو جو جوانی تو شری جاگیا خرچ کتا تو ونتا زانتا، بلے مردم یک گولڈن ایج یادے بھی بہ نا سنگتانی گما، بلے سنگت بھی ہما سنگت بہ بان جو شریں سنگت۔ شریں سنگت، ہاں۔ نا، الحمدللہ، منی کمو باز سنگتانی بھی مہربانی۔ آیانا وت تو نہ ونتا، لیکن آ منا باز، باز پروموٹ کننتے، منا چے گوشنتے، یعنی کہ منا باز سپورٹ کننتے۔ فائنینشلی سپورٹ تو نہ، لیکن یک مردمی یک جملے بھی نا، کدی کدی گوشی، کدی کسی کانفرنس ءِ توکا یا کسی سیمینار ءِ توکا کسے یک جملے بھی تئی پورے لائف ءَ چینج کنتے۔ بالکل، بالکل۔ تو ہما کہانی منی سنگت منا باز سپورٹ کننتے، باز منا ہمت دینتے، منا باز حوصلہ دینتے۔ ضروری نہیں کہ تو کسی فائنینشل سپورٹ بکن۔ تو بس یک مردمی دلبڈی بکن یا حوصلہ افزائی بکن، اے چیز باز چیز۔ چیا اے دوران مردم حوصلہ افزائی نہ کنا زیادہ جو ما دیستگاں نا، مردم جیلسی والا فیکٹر بیتی۔ بازے، بازے، بالکل۔ منی گنا بھی، منی گنا بھی بازے ہمیں چیز، لیکن ہما اودا جو جیلسی والا فیکٹر بازے، ہمودا کچھ مردم انچے بھی ہستے جو منا باز سپورٹ کنا، منا باز حوصلہ دیاں۔ اور مردم انچوشاں کہ ہما مردم جو جیلسی والا چیزا زیری، ای چیز، ای مردم منی سر زار وا، یا اشیا منا کوئی غلطی گپی گوشتا، اور ہمے درسیں گپاں وتی دماغ ءَ بار بار ریپیٹ کنتی، ریپیٹ کنتی، گڑا آئی وتی جن جیڑہانی توکا پسیتی نا، آئی دماغ ہمے چیزے تو کرو۔ اگر تو آ چیزاں اگنور بکن اور ہما جو مردم تر شریں الفاظ ءَ گوشاں، تی دلبڈی کناں، تی حوصلہ افزائی کناں، تی گما مہر کننتی، تر سپورٹ کننتی، تی کمک بینتی، اگر ما ہما چیزیں یاد بکنی، گڑا ما حوصلہ بیتی نا میں کہ یار، اے مردم منا سپورٹ کتا، اے مردم منی دلبڈی کتا۔ اور ما ایشی اگر منا گوشتا گڑا ظاہر سی بات ہے منی تو کوئی ٹیلنٹ یا ما کت کنا۔ ما بلے زیادہ تر یہ چیزیں ما نیگیٹیوٹی ہے وتی دماغ ءَ ایر کنی اور ہما شری چیزیں ما آئی ءَ اگنور کنی۔ بالکل، انچوش نیگیٹیوٹی باز سوچی انسان، مردم چے گوشاں۔ بالکل، بالکل۔ مردم چے گوشاں، لیکن ما وتی مائنڈ ءِ توکا وتی مردم منا ہچ نہ گوشاں۔ نی بچانا، نی ترا مردم ہچ نہ گوشاں۔ مردم منا ہچ نہ گوشاں۔ ترا چیا تو یک اتکے نا یک جاگہ نہ، نہ، میں اے گوشگے تو کہ مردم چی گوشے، مردم منا، من ہچ نہ گوشاں۔ اچھا، سوری۔ نہیں، وہ چار لوگ کیا کہیں گے؟ نہیں، ہم چار ہیں، ہم چار لوگ کچھ نہیں کہیں گے۔ انا، تئی تو منی سینئر ہے بھی، ماشاءاللہ تو بھی، تئی بھی باز سپورٹ ہستے منا، تئی بھی کافی جملہ تعریف ہے کہ گلے چاروں کا منی۔ کافی جملہ تئی بھی انچیں نا جو من انگت تک یاد آں اور ہو سکتا ہے من کدی بھی نہ بھلانے۔ چیا گوشی مشکل وقت ءِ توکا نا کسی ءِ یک گلاس ءِ آپ بھی ترا سجے سمندر ءِ برابر نہ بی۔ یک طرف ءَ سجے سمندر ءِ، یک طرف ءَ ترا یک گلاس ءِ آپ ءِ، ہما گلاس ءِ آپ یاد بی، لیکن ہما سمندر ترا یاد نہ بی۔ نہیں، ہما کہانی ہے۔ ہمے گوشنتے نا کہ سنگتی مردم ءَ را شریں راہ ءَ بھی با، شریں راہ ءَ بھی با۔ نی اے تئی سر ءَ کہ تو کجام مردمانی گوما سنگتی دارے۔ سنگتی دارے، بالکل۔ بالکل، باز شریں گپے، مئے گپ اش کتگ تا۔ نی شیرو تو اے بگو، تو انچو ما تی باریاں گو، تو یوٹیوب بھی، تو ٹک ٹاک بھی بنائی نے، تو یوٹیوب ولاگنگ بھی کنے، اے شوق چون اتکا ٹک ٹاک وغیرہ؟ اے شوق تو یعنی کہ اے وجہ من اسٹارٹ کو، ظاہر ہے نی منی جو استے نا من یک مائنڈ بناتا کہ من جرنلسٹ تو بنگی، من میڈیا توکا کار و کنگی۔ بالکل۔ تو انی سوشل میڈیا دور ہے، تو سوشل میڈیا چیا مردم فائدہ چست مکنتے۔ تو ہمے سوچے ما کہ یار چلو اگر منا ان فیوچر میڈیا ءِ توکا ہی رہوگی تو ما وتی بلبوتے ءَ بھی کچھ نہ کچھ بالکل، بکنا۔ بالکل، باز شری چیزے باز۔ ضروری نہیں کہ تو کوئی نیوز چینل ءِ توکا ہی برو ورک بکا۔ میں کرا اچھا خاصا پاکستان ءِ توکا بھی، پاکستان ءِ ڈنا بھی کافی مثال انچیں نا جو وتی بلبوتے ءَ صرف سوشل میڈیا ذریعہ ہی باز دیما اتکگا۔ تو ہمے وجہ ءَ من یوٹیوب ءِ سرا بھی کار کناں، ٹک ٹاک ءَ بھی، انسٹا وغیرہ، ٹک ٹاک ءَ من تو فنی کانٹینٹس بنینے، ویڈیوز وغیرہ۔ جی، لیکن منی کرا ٹائم ایشو ہے نا، جاب، بالکل، پلس، بالکل۔ اسٹڈی، تو منا ٹائم باز کم ملی، ہمیں وجہ ما زیادہ سے زیادہ ویڈیوز بنائیں نہ کناں۔ باز چیا کہ منا اگر ما کوئی ویڈیو بنائینگا رواں تو آئی توکا کیمرہ مین بھی منا مطلب تو ٹک ٹاک کا ایسا انجوائمنٹ کدی آؤ فری بیتے گڑا مائنڈ ڈائیورٹ کنگے واسطہ۔ جب ٹائم ملے تب کم مطلب تی ایکٹنگ اسکلز بھی شر رہا۔ آؤ کم اگر ما بیچاری تو تی ٹک ٹاک کا ایکٹنگ بھی کوتا، ایکٹنگ اسکلز بھی شر رہا۔ کمو کمو۔ پھر تو منے اے بگوش کہ تو انچو جیڑانی دیمپانی کوتا کہ ترا کس ءَ کمک نہ کتا، تئی ایریا انچینی، اودا کس ءَ نزانتی اے چیزے باروا کہ مردم آرا چی کنگی، چی نہ کنگی، انچو تو گو کہ تئی ایریا 3000 لوگاں۔ تقریباً۔ تقریباً 3000 لوگاں، اور 3000 لوگانی توکا چی چار پنچ کلی بچک انچین آں جو آ یونیورسٹی لیول تک اتکگاں۔ اور ظاہر سی بات ہے گڑا باقی اودا چی اگر ما حساب بچنی گڑا 30% مردم جو آیاں میٹرک کتا، یہ بعد جو مردم نزانا وانگ نزانا۔ تو انچو جیڑانی دیمپانی کتا تو اتکگے، ادا سر بیتگے، تو نی تی ہما جو فیلڈ بیتا، تی ہما پڑ بیتا، تو ہما پڑ سر بیتگے، ہمودا وانگے، وانگ زانگ حاصل کنگے۔ جو ہمیچو تو جیڑانی دیمپانی کتا، نی تو چے گوشے؟ اور تو تی کوئی انچی کوشش وغیرہ استی کہ منی میتگی مردم آ جیڑانی دیمپانی مکنا جو ما کتا؟ آؤ، اے شرے اپرے تو کو، ایشی چی بھی ما ترا گوشاں کہ جس قدر اسٹرگل ما کو، مئے کیریئر کونسلنگ نہ بیت، ما باز اسٹرگل کتا، ادا تک رستگیں، انگا تک ہی اسٹرگل کنگیں۔ لیکن من سوچتا کہ یار جو اسٹرگل ما کتا نا، مئے آنے والا نسل، فرسٹ آف آل تو ہمیں اب رکھنا کہ مئے آنے والا نسل آ اسٹرگل دیما مئے آئینے کیریئر کونسلنگ صحیح بہ بی۔ تو ہمیں جا مئے میتگا جو ہرچکا بچکا میٹرک کننتے، میٹرک بعد ما آئینا گرے جمع کنے، منا منی یک دو فرینڈ آں، آیاں جستینا ما سجیں ہور بیں، یک میٹنگے بنائینے، کوئی ہوٹلے وغیرہ نندیں، بچکانا سجینانا توار کنیں، گڑا آیانے کیریئر کونسلنگ کنینے، آیانا گوشے کہ بھائی تری یک گول بنائینگی ہے۔ ایکچولی فرسٹ آف آل تو مئے کرا بچکانے گول نیستیں۔ گول چیا نیستیں؟ مئے کرا کوئی مثال نیستیں نا کہ یار کسے بوانی باز دیما تک بروتیں۔ تو چوشے کوئی مثال نیستیں۔ آیانے مائنڈ ءَ بھی ہما ہبرے کہ وانگے فائدہ نہیں۔ ہمیں جا کوئی گول نہ بنے نا۔ آیانے گول ہمیشہ میٹرک بکا، میٹرک کے بعد کمپنی برو۔ لیکن آیانا ما نندارے نہیں، سرپد کنے نہیں کہ بھائی چوش نہیں۔ یہ انسان، کوئی بھی انسان ہے، یہ یک گولے بنے نہیں اور آ گولا اچیو کرنے واسطہ واپس محنت کنتے ہیں، اسٹرگل کنتے ہیں۔ کامیابی باز آسانی سرا نہ ملی، کس بھی پلیٹ ہے، یہ نکا ترا نہ دنتے، ترا آئیستا اسٹرگل کنگ پڑی۔ ترا وانگ پڑی، ترا محنت کنگ پڑی۔ تو ما آئینا نندارے نے، آئینا سرپد کنے کہ اگر ترا پولیس توکا بھی رہوگی تو ترا اے مراحل پہ، یعنی کہ کائنتے بچا، ترا ٹیچر بنگی تو ترا اے وانگی، کالج ما حال دے آئینا کہ یار اے کالج آنا برو، اے یونیورسٹیز ہستاں، پرسنٹیج چی، جیسے کہ منا خبر نیا، کراچی یونیورسٹی پرسنٹیج لوٹاں۔ تو ما آئینا حال دے میٹرک ءَ بعد جو 2 سالا جو غلطی ما کتا کہ ما نشتگے نونتا کالج ءَ۔ تو شما بروے بوانے دیما کالج ءَ بعد جب شما مطلب شما باز شری کار کنگے تا کہ وانگ زانگ معاملے ءَ مردمان شعور دے گئے تا کہ شما ونتا شمارا چی کنی، باز شری ٹاپک سر ڈسکشن بیگی۔ بلے گلے چاروکانی واد بوتا گونڈوی بریک کہ باز شری مطلب جوڑے اشا کتا۔ ما گوشا کہ اشی پدا ما بریک بعد ہی وتی ہمیں ٹاپک ءَ کنٹینیو کنی، انو مزیری کسانی بریک۔ وش اتکے گلے چاروکاں، ما بریک ءِ بعد پدا ما شمارا گوں وتی مراگش ءِ ٹاپک ءَ برجاہ کنیں۔ گوں مئے ٹاپک ہمیشہ کہ مارا شیر صاحب، ما ترا گوشاں شیر علی، شمارا گوشتگ کہ اشاں باز شریں جوڑے کتا کہ اشی دو سے سنگت مل کے اوار رواں ننداں، چاہے ہوٹلے بی، چیزے بی، میٹنگے جوڑ کناں، ہما جو مردماں میٹرک کتا، آیانی بعد ءَ نزاناں کہ آیانا کجام پڑا روگی، آیانی مطلب کریئر کاؤنسلنگ کنگ ءِ واسطہ اے درو نند ءَ اشاں جوڑے کتا۔ ہمے ما گپ تران کنگ ءَ اتیں، ما بریک ءَ زو، بلے انی ما پدا تئی گپ تران ءَ برجاہ کنیں۔ جی علی صاحب۔ اچھا، یک دگہ بھی چیزے من ترا ایشی ءِ توکا من ایڈ کنگ چاہاں، آ ایشی اے تو بیت ہما بچک جو وانگے ہیں، بالکل۔ جو میٹرک کتگے بالکل، بالکل۔ یا نائنتھ کلاس ہیں یا جی، جی، جی۔ کالج آ وانگے ہیں۔ بالکل۔ لیکن جیسے کہ ما ترا ایک دگہ بھی ہبرے گو کہ مئے کرا ان ایجوکیٹڈ مردم سک باز آں۔ بالکل، بالکل۔ جوان آں، مئے قدیں جوان آں، بچکاں، بالکل، بالکل۔ کسان آں، مستر آں۔ تو ما سوچے کہ یار کیوں نہ اے مردمانے واسطہ بھی کچھ نہ کچھ کیا جائے جو بالکل، بالکل، ایجوکیٹڈ بالکل۔ نیاں۔ بالکل۔ تو ایشی واسطہ منی یک دگہ سنگت استے، عامر نام انتی، عامر بلوچ۔ ما عامر بلوچ ءِ باز منت واراں۔ آ ہرچ ٹائم ءَ ما آئی ءَ یک میسجے کناں، آ بالکل۔ ریڈی ایں۔ عامر ءِ اسکول استے، مئے میتگ ءَ چہ کم ءُ دیما۔ عامر ءِ بھائی ءَ گوں ما ہبر کت، ما گو یار عامر یک کارے اسٹارٹ کنگی۔ عامر ءَ گو حکم، ما گو یار کارے اسٹارٹ کنگی کہ جیسے کہ مئے کرا ان ایجوکیٹڈ بچک سک باز آں، جوان جوان بچک آں، تو ہرچی ان ایجوکیٹڈ پرسن ہے نا، آئی ءِ مطلب یعنی کہ یک کور ءِ مطلب یک ہما is equal آ، یعنی کہ کچھ بالکل، گندت نہ بالکل۔ کاں، کچھ ونت نہ کاں۔ جی، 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 جی۔ ما گو کیوں نہ مشما بیا اشنا وانینی۔ ایج ءِ کوئی لمٹ نہیں، بلے 10 سال ہے، بلے 20 سال ہے، بلے 30 سال ہے۔ بالکل، چیا بالکل، وانگے بالکل۔ کوئی، وانگ زانگ ءِ کوئی عمر کوئی نیست، عمر نیست۔ درکار نہیں۔ ما مشما اے کنے اشنا وانینی۔ کم سے کم ہمینچو تو وانگ بسکاں کہ وتی نام ءَ بلکاں، وتی پت ءِ نام ءَ لکھاں، کوئی لیٹرے اشنے کرا دست ءَ اتک، موبائل ءِ توکا کوئی میسج اتک، اردو ہمینچو بزاناں، انگلش بالکل، ہمینچو بالکل، بزاناں۔ بالکل۔ عامر ءَ گو یار باز بہترین سوچے اور باز زبردست کارے۔ گڑا دیری نہ کنے اے کارے توکا۔ گڑا بالکل۔ عامر بھائی ءِ جو اسکول ہے، ہما اسکول ما ایر کو، ما گو یار تئی اسکول بیسٹ ہیں، تو وانینے۔ عامر ءَ گو کوئی ایشو نہ، جب ما فری بے ما وانینانے، جب تو فری بے تو بیا تو وانین۔ بالکل، بالکل۔ ما گو ٹھیک ہے گڑا، اور ما بیگہ ٹائمنگ ایر کو ہفتے، ہفتہ چلے کا 9، 2 گھنٹہ۔ شیر علی، من ترا یک سوالے جست کناں، تو گو کہ اندازاً تقریباً شمے ایریا ءَ 3000 لوگا۔ 3000 لوگا۔ جی ہاں۔ گڑا تو من اے بگو کہ کسانیں گونڈو جو انی کینا آ تقریباً چچو آئینی شریں، چچو درصد، چچو فیصد آ جو آ نوانگے اسکول چہ ڈن اسکول نہ روگے۔ اور کجام جو استی مزنیں، چی گوشنتے جوان آ جو آئینی عمر گوستہ اسکول آ نوانگے آنی چچو شریں، چچو فیصد آ۔ ایک اندازے۔ انی بھی مئے میتگا اچھا خاصا لوگ استاں چی جو کہ وتی چکانا نوانینگیاں، پیرنٹس وتی چکانا نوانینگیاں، کچھ کسانی چک، کسانی۔ آؤ کسانی چکاں فائنینشل سپورٹ ءِ وجہ چے، کچھ فائنینشل سپورٹ ءِ وجہ چے، اور کچھ مردمانی مائنڈ ہمیشہ کہ وانگے فائدہ نہیں۔ بالکل۔ وانگے چے مئے چک جو روگے وانگے آ، تو اے چکا ما کوئی درزی ءِ دکانے لگینے، کوئی موٹر سائیکل ءِ دکانے لگینے، برو مزدوری کنتے تو مارا کچھ پیسہ تو ملی، وانگے تو ویسے بھی ہنر بھی سکھاں، تاکہ کوئی ہنر بھی بسکھاں اور کچھ آمدنی بھی بیتیں جو آئی چی مارا فائدہ بیتیں۔ اور آئینے مائنڈ ہمیشہ کہ وانگے فائدہ نہیں۔ چیا کہ ہما برنا کوئی مثال نیستیں اس وقت تک۔ اگر شیر ما ورنیانی ہبر بجنیں، گڑا چچو ورنا تئی اندازیا، چچو درصد، چچو فیصد ورنیا جو آیان انگا نونتا میٹرک تک نہ 50%۔ 50% اس وقت جو منی قدیں بچکاں جوانا 20 سے لے کر 30، 20 ٹو 30 جو ایج انتے، کم سے کم 50% بچک انچینا جو ایجوکیٹڈ نیاں اور کوشش بھی نہ کنگے وانگے۔ ایک انسان ہے جیسے بینا کہ وتی بلبوتے سرا چلو کچھ نہ کچھ کیا جائے، آ کوشش بھی نہ کنگے آں۔ گڑا تو یک دگہ سوالے تئی کرا ہستی شیرو، تو من اے بگوش کہ تو مردم نادینتگا، میٹنگ کتا، سمجھائینتگا اینا وانگ زانگے معاملے کجام، جو ایشی علاوہ کہ وانگے ہچ فائدہ نہیں، ایشی علاوہ کجام دگہ یک وجہ اے جو آئی وجہ چی و نوانگیاں، یکی فائنینشل بیت اور دومی وانگے ہچ فائدہ نہیں۔ آئی دگہ وجہ جو مردمے پرسنل انٹرسٹ دگہ کوئی انچی وجہ اے بھی بی۔ تھرڈ، جی ہاں، تھرڈ ہبر ہمیش نا کہ ماحول، یک مئے کرا نا ماحول بنتا کہ درو ان ایجوکیٹڈ جو بچک کنا بیگا ٹیما جیسے پلے گراؤنڈ رواں، گراؤنڈ رواں لیب کنا، لیب تو پھر بھی سمجھا کہ، لیکن یک ماحول بنتا کہ وانگی نئے تو وانگی بالکل نئے۔ جیسے مسترے برات اگر نونتگی تو آ وتی کسترے براتا بھی نوانینی۔ چلو یک مردمے بھی نا کہ ما نونت یار کسترے براتا تو وانے نا، آ کہانی بھی نیستے۔ اور ہمیشہ بیگہ ٹائم بھی بس وقتا ضائع کنا موبائل توکا، نی پب جی دور ہیں، پب جی توکا موبائل ضائع کنا۔ ہمے وجہ چہ چوستے نا، مطلب انٹرسٹ نہیں کوئی بھی پڑھائی توکا ہے نا، کوئی اسپیشل جیسے کچھ بھی نا، مردمان توکا انٹرسٹ بھی یار۔ بالکل، بالکل۔ درست چہ مزنیں ہبر تو شے گول نیست لائف توکا، گول سیٹ نہیں۔ جب گول سیٹ بی تو گڑا گول اچیو کنگے واسطہ گڑا تو ہما رایا روئے محنت کنے۔ انگت کا مردمانا خبر ہی نہیں کہ گول چی۔ گول چی، مارا کنگی چی، آخر مئے مقصد چی مئے زندگی ئے، یعنی گول سیٹ نہیں۔ تو مئے کوشش ہمیشیں کہ انچیں بچکانے ما مائنڈا بنینیں، آیانے گول سیٹ بکنینیں۔ بالکل، بالکل۔ جب آئے گول سیٹ بی گڑا وت آ رایا در کئیت۔ بالکل، بالکل۔ شیر علی، تو منی تو اسکول باریا گپ جنگا تے، گڑا شما اسکول کدی چہ اسٹارٹ کتا؟ چو مردم اتکگا وانگا، کجام عمر مردم پیداکی، باریا کمو مارا سرپدی بدے۔ اسکول ما اسٹارٹ کتا تقریباً 2-3 ماہ بیگے، رمضان چہ ساری، 4 ماہ بیگے اسکول اسٹارٹ کتا۔ تو اسکول ءَ بھی مارا ہمے مسئلہ پیش کائیگا کہ اسٹوڈنٹ بازینے اتک نا، اسٹارٹنگ ءَ باز بچک اتک، ما سجے منت زاری کتاں، فون کتاں، انگو وانگو، جیسے تیسے، مطلب اسٹارٹنگ ءَ نی یک نوکیں چیزے، بالکل بالکل نیو چیزے ما آرت نا۔ تو کچھ بچک اتکاں، کچھ نہ اتکاں، کچھ ہمے سرا مذاق اڑائیں، تو کچھ ما سجے عمر نہ ونت تو نی ما چے وانیں۔ پھر بھی ما وتی کوشش جاری کو، کایاں تو مئی تو ذہن ہمیشیں نا یار، مارا تو کوئی لالچ نیست نا۔ بالکل، بالکل۔ کاینت تو آیانی فائدہ ما اگر گندگیں یار، زندگی سیٹ بیت، مئے وتی سیاد و قوما وارثاں، مئے وتی قوم اے سجیناں چہ مزنیں ہبر ما گندگیں یار، مئے قوم بربادی طرف روگے، اے آبادی طرف نہ روگے، اے بربادی طرف روگے۔ یک شعر میں یک گپے بجنا کہ منی جو سوچ ہستی کہ اے منی بھی سوچی کہ اللہ پاک ءَ مارا انچو نوازتا، مارا عقل و شعور و درسانا داتگی، بلے مارا تعلیم، وانگ زانگ، درسی چیزا چہ نوازتگی، مارا ہنر داتگی، مارا اے درجہ داتگی کہ مئے نام ءِ گوما یک نامے لچتا، منی نام ءِ گوما یک صحافی نامے لچتا۔ نی گڑا ما اے گوشاں کہ اللہ پاک ءِ شکریہ ادا کنگے، اللہ پاک ءِ منتوار کنگے بہترین ذریعہ ہمیشی کہ اللہ پاک ءَ مارا ہما ہنر، ہما صلاحیت ءَ چہ نوازتا، ما آیانی استعمال بکنیں اور ہما مردم جو آیانی تو ءَ نزاناں، آیاں وتی زند بے ہیال کتا، ءَ نزاناں کہ وانگ زانگ ءِ نامے بھی چیزے ہستی۔ اور وتی صلاحیتاں ہمایاں ہم سوج بدیں۔ ہمچو وانگ زانگ ما زانیں اور آیانی استعمال بکنیں، ما آیاں سوج بدیں۔ ہو سکتا ہے آیانی سوج دیگا چہ مارا بھی سبق ملی۔ ہو سکتا ہے ما آیاں سوج دیگیں، آ مارا چہ شتر بہ بنا در بیائیں۔ بالکل۔ نی ہمے گوشاں کہ مطلب اللہ پاک ءِ شکریہ ادا کنگ ءِ بہترین طریقے کہ ما ہما چیزا ما زانگ ءَ، ہما چیز اللہ پاک ءَ مارا عطا کتا، ہما ہمے بس ہم یک نعمتے کہ ما ونتا ادے تک اتکگیں چو اسٹرگل کتا۔ اور ہمے چیزا ما یک آسانی ذریعہ بہ بنائیں، شما کنگ ءَ تاں باز بہترین کارے۔ ما گوشاں اللہ پاک شمئے کمک بہ بی، شما اے کارا کنگ ءَ تاں باز بہترین کارے کنگ ءَ تاں۔ آمین، آمین، جزاک اللہ، thank you, منت وار تئی بھی۔ بس شمئے دعا، شمئے سپورٹ مئے گون ہور بہ بی۔ بالکل، بالکل۔ تو منی اے بگو کہ ایج کجام ایجا چہ کجام ایج تک شمئے کرا جو انی مردم پیداکیں وانگ ءِ واسطہ؟ انی تو زیادہ تر مزنیں ایج بچکا سجے 20 سے لے کر 35 تک، تقریباً 20 سے لے کر 35 تک ایج بچکا جو کہ کائیگا مئے کرا 20 تا چہ لے کر 35، 20 تا چہ لے کر 35 عمر بچکا جو کہ کائیگا انٹرسٹڈ آں نا، اسٹارٹنگ ءَ تو باز بچک اتک۔ اچھا۔ اے سجے واپس۔ ان آیانی گوما جب تئی گپ تران بیتا، گڑا آیاں چے بیتا، چیا نہ اتکا، چیا نہ ونتا آیاں؟ اسکولنگ نہ کتا۔ آیانے بھی مائنڈ، سوری، ما سوال نہ سمجھتا۔ واپس تو من سوال دوریں۔ ما اے گوشگیاں کہ آیانی گوما جب شما گپ جتا، آیانا سمجھائینتا، آیانا سرپدی داتا وانگ ءِ معاملہ ءَ، گڑا آیانی جیڑہ چی بیتا کہ آیاں چیا نہ ونتا وانگ؟ ہو۔ آیانا تو فرسٹ آف آل، مات پت جو استاں، آ ایجوکیٹڈ نہ آں۔ بالکل۔ مات پت جب ایجوکیٹڈ نہ باں، گڑا چکے استا مشکلات کچھ زیادہ بیانتے نا، تو آیانا بھی مطلب اچو انٹرسٹ نہ بی وانگ ءِ طرفا، جیسے کہ کیا کسانے، گڑا آ گوشی منی چک بھی بلی، منی وتی کسان ءَ زمیندان ءَ سنبھالی۔ تو اسکول ءَ رو وانی چیگا، جیسے کسے اگر باڑے استیں گوکانی گامیشانی، تو آ گوشی منی چک مزن بی باڑے ءَ سنبھالی، شی وانگ ءِ و ضرورت نہیں۔ تو انچیں یعنی کہ ریزنز آں، لاتے تو گوشاں بھائی وانگ ءِ فائدہ نہیں، مات پت ہمے گوشاں کہ چک وانی تو زیادہ خراب بی، نافرمان بی، ہمے چکاں وانا زیادہ۔ تو ہمے وجہ نہ ونتگے۔ نی شیرو تو من اے بگو کہ ہما جو مردم تئی کرا پیداکیں 20 سال چہ تو 35 سال تک، کہ یک اندازے مطابق مردم تئی کرا پیداکیں۔ ایشاں ہچ نہ زانتا بیتا کورا کاغذ۔ ہچ بھی ہچ بالکل، نہ زانتا۔ بالکل، الف بے بھی۔ او جب آ اتکگا تو گوشی کہ من 3-4 ماہ بھی میں اسٹارٹ کتا۔ جی۔ گڑا تو من اے بگو انگت تک آئیں چچو سکتا، چی لکھگیا، چی نہ کنگیا، اے حوالے چی مارا کم سرپدی بدے۔ باز چیز، باز چیز، باز چیز سکتگے۔ ما بالکل اسٹارٹنگ ءَ چہ اسٹارٹ کتا نا، زیرو ءَ چہ بالکل، یعنی کہ الف، بے، پے، تے، بالکل، ما بالکل۔ اردو بھی آنا وانینگے اور انگلش بھی وانینگے، میتھمیٹکس 1، 2، 3، بالکل زیرو ءَ چہ اسٹارٹ کتا۔ اور ہرچی زیادہ انٹرسٹیڈ ہے نا، ہرچی زیادہ انٹرسٹیڈ ہے تو آیا ماشاءاللہ باز زیادہ دیما، اردو ریڈنگ کنگ انی زانگا ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انگلش ریڈنگ کنگ زانگا، آئینا ما دگہ ایکٹیویٹی بھی کنائینی نا، چیا آ چک نے آ جو صرف آئینا ما بالکل بوانینی، آئینا ما جو استے نا، یعنی کہ ایج حساب سرا آئینا کوآرڈینیٹ بھی کنگے نا، اچھا۔ کہ دیما روگے، جیسے آئینا گول بنائینگے ما کوشش بالکل، کنگے، بالکل، اور میں کوشش ہمیشہ کہ پرائیویٹ توکا آئینا ما نائنتھ میٹرک بھی بکنینی۔ بالکل، پرائیویٹ توکا، بالکل۔ جیسے کہ فائنینشلی سپورٹ تو ما نہ کت نہ کنی، آئینا فائنینشلی سپورٹ تو نہ کنی، لیکن میں گنا چکا بھی تو ما آئینے گنا کنگے اور ماشاءاللہ سے میں کرا انی شش بچک انچیں بیتگاں جو بالکل آئینا وانگ وغیرہ نہ زانتا۔ آ ششیں بچکانے ما ضیاءالدین بورڈ ءَ چہ انی نائنتھ ءِ پیپر بھی کنائینتگ اور ششیں بچکانے پیپر کلیئر بیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز بہترین کار شما کتا۔ مطلب، ما وش طرفا چی، وتی پوری ٹیم طرفا چی، پوری بلوچ قوم راج طرفا چی شمے باز منتواریں۔ شما اے شریں کارے کتا کہ شش بچک۔ اے در پتے شما اے کارے کنگے نا، اشیا گوشا صدقہ جاریہ۔ صدقہ جاریہ۔ صدقہ جاریہ۔ اگر آ بچکانا شما سرپدی داتا، یک الفاظ بھی سوج داتا، اگر روگے یک الفاظ مردم چیزی وانگے، اگر آئی ما بگوشی اے چیز چونے، اے چیز چوشی۔ چوشی۔ اگر آئی شر وانی، آ ہما الفاظ ہمچو رندا وانیتی، گڑا آئی ثواب مارا ہم رسیتی۔ ہاں، صدقہ جاری، شما باز بہترین کارے کتا۔ شیر علی، تو منی یک گپے بگو کہ 20 ءَ چہ 35 تک ءِ مردم تی کرا پیداک ایں۔ شما چی سوچتا، شمے دیمے فیوچر پلاننگ چی؟ شما اشان و میٹرک کروائینتا تو وی گو۔ بلے اما جو گونڈو وانگ زانگ جاہا چہ ڈنا، اسکولا چہ ڈنا، شما آیانی باروا چی سوچتا؟ کوئی انچی اسکول آئینے ایڈمیشن کروائینے، چی کروائینے، چی فیوچر پلاننگ اشی حوالے چی؟ جی، ما انشاءاللہ ہمے چیزے سرا باز ورک کنگے، ما وت سوچگے، ما یک ٹیمے بنائینگے۔ ما یک انچیں ٹیمے بنائینے وتی میتگے توکا، انشاءاللہ تعالی ہمے بچکانا جو ما وانگ سوج دئیگے، ہمے بچکانے گونا ہی ما یک ٹیمے بنائینگے کہ آئینا ما انگی چہ سرپد کنائینگے کہ بچا ما شمئے سرا محنت کنگے، شمارا پدا آنے والا نسل سے واسطہ محنت کنگی۔ بالکل، بس ما یک ٹیمے بنائینے، انچیں ٹیمے بنائینے کہ آ جو شمئے گونا جو واقعہ بیتا، شما ونت نہ کتا، کوئی بھی ریزن وجہ سے، بالکل، بالکل۔ آنے والا جو چکاں آئینے گونا کوئی انچیں واقعہ مہ بیت، جیسے منی کیریئر کونسلنگ نہ بیت، تو ما ہمیں کوشش کنگے کہ آنے والا جو ہر چکا مردم آئینے کیریئر کونسلنگ صحیح بہ بیت۔ تو ما آئینا گوشگیں کہ ما شمئی یک ٹیم انچیں بنائینے جو چکاں میتگے اسکول نوانگیاں، آئینا ما اسکول تک بروئے برسینے۔ بالکل، بالکل۔ حالانکہ کچھ مردم ہمیں سمجھا، ما چکاں وانینے چوں، مئے کرا ہچو پیسہ نہیں۔ بالکل۔ یا گورنمنٹ اسکول ہستیں، گورنمنٹ اسکول وانینے۔ بالکل۔ لاتے چو، جیسے میٹرک کو، میٹرک کا بعد نواننتے نا، اے گپ اشی کہ وانگ مردم وتی سرا ایں۔ وتی سرا ایں، بے شک۔ کہ آ چاہے گورنمنٹ اسکول بہ بی، چاہے پرائیویٹ اسکول بہ بی، مردم آرا وانگی آ وانی۔ مردم آرا نوانگی آ نوانی۔ اشی کہ اگر گورنمنٹ اسکول ءَ روگی، مردم گوشتی کہ گورنمنٹ اسکول ءَ جو ٹیچرز ہستاں، آ سختی نہ کناں۔ اگر من وتی گپ ءَ بجناں، مرچی من ادا نشتگا گل چاروکا، من بھی گورنمنٹ اسکول ءَ چہ ونتا۔ اگر مردم گوشا کہ گورنمنٹ اسکول ءَ چہ مردم وانی، مردم ہچ جاگہ نہ روتی۔ گڑا من گپ ءَ بجناں کہ اگر من گورنمنٹ اسکول ءَ چہ ونتا، گڑا مرچی اشی من نشتگا شمئے گوما گپ ءُ تران جنگے آں۔ اے گپ اشی۔ نی تو من اے بگو کہ جو ہمے ورناہاں جو 20 سال ءَ چہ لے کر 35 سال تک شما ایشاں وانینگ ءَ سوج دئیگ ءَ اتاں، دگہ ادر ایکٹیویٹی شما ایشاں چی کنینگ ءَ؟ کوئی انچی ہنر، فوٹوگرافی وغیرہ، ویڈیو ایڈیٹنگ وغیرہ، ایشانی بارو شما ایشاں کوئی انچی اسکلز وغیرہ دئیگ ءَ اتاں، سوج دئیگ ءَ اتاں اے چیزے؟ ایکچولی ما سوچتا اے چیزے بارے ءَ نا، دراصل ما اے کار انی اسٹارٹ کتا نا، بالکل، بالکل۔ 4 و 5 ماہ بہ گئے اور مارا ہچو باز سپورٹ بھی نیست ہے نا۔ بالکل۔ اسپیشلی مارا فائنینشل سپورٹ نیست ہے۔ بالکل۔ چیا کہ ہما بچک جو کائے گا، ہما بچک جو نیا آئے گا نا، مئے کرا آئینے بھی ہمیں مسئلہ ہے کہ یار اگر ما وانگا بھی آئیں تو ما کمائنے چی، بالکل، بالکل۔ مئے کمائنے کے ٹائم ہے۔ تو ما انچے یک ترتیبے کنگے کہ مارا کسی نہ کسی طریقے سرا یک فائنینشل انچے سپورٹ ملی، تو ما یک پرائیویٹ ٹیچر ایر کنیں۔ بالکل، آ ٹیچر سیلری وغیرہ بلی ملی۔ تو آ ٹیچر اینی ٹائم ریڈی بہ بی، جیسے کہ اگر کسے بیگہ ٹائم اتک نہ کن وانگا، تو آ صوبے ٹائم بیتے۔ بالکل، بالکل۔ صوبے ٹائم اتک نہ کن، گڑا بیگہ ٹائم بیتے بوانیتے۔ اور جب ایک کار جب جاری بیت، جب ما کنٹینیو کت، اگر اللہ پاک مارا کامیاب بکا، انشاءاللہ، انشاءاللہ۔ اگر ما کامیاب بیتیں، گڑا دیما بھی انشاءاللہ ما بازی چیزیں کنیں۔ گڑا شیر علی، تو منی گپا بگوش کہ تو سوشل میڈیا سرا، جیسے تو یوٹیوب سرا سکتا، گڑا چون شما اے چیزیں یک شریں وڑا استعمال بکنیتا، شما سوشل میڈیا یک پیج بہ بنائینیتا، ہمودا شما کار کنگیتا، وتی کارا شنگ بکنیتا۔ انچیں بازیں مردم ہستاں جو آ انٹرسٹڈ آں، انچیں بازیں مردم جو ہستاں، انی جیسے ما ادا نشتگاں، منی دل گوشگیں کہ من شمئے کمک بہ باں، شمئے ہیلپ بکناں۔ گڑا انچیں بازیں مردم ہستاں جو گوشاں کہ من شمئے کمک بہ بنی، شمئے ما مدد بکنی اے چیزے توکا۔ انچیں بازیں فوٹوگرافر وغیرہ ہستاں جو گوشاں کہ من فری لانس ذریعے ہما شری کارے کنگا تو شما شنا فوٹوگرافی وغیرہ سکارینی۔ گڑا شما چیا اے وڑیں پیج جوڑ نہ کنیت؟ شما سوچتے جوڑ کنگے واسطہ کہ من بکنی؟ ہاں، ما اے چیز بھی سوچتا، لیکن کچھ اسٹوڈنٹس آنے گونا کمو پرابلم آ، آ گوشگیا تا کہ یار ما کسی بھی طریقے سے نا میڈیا میں آئیں، چیا کہ کمو گڑا ہما مطلب بالکل، بالکل۔ وش نہ لگی کچھ مردمان نا، جیسے بلوچ قوم توکا کمو باز حیا باز ہے نا۔ تو آ گوشاں یار اے اپر مطلب وش نہ لگ گیا کچھ نا۔ پھر بھی لیکن ما آیانا سمجھائیں کے کوشش کنگے اور انشاءاللہ ما آیانا سمجھائیں گڑا ما ان فیوچر پیجے بنائیں انشاءاللہ۔ تو من اے بگو، شیرو، تئی وتی میتگے جو چکاں گونڈواں، ایشاں تو وت وانینگ ئے؟ گونڈو وغیرہ؟ منی باخدا منی باز خواہش ہے، من انچو وش وانینا بھی، منی گوارزتکانا وانینا لوگا منی باز خواہش ہے، لیکن منی کرا ٹائم نہ ہونے کی وجہ سے من وانیت نہ کنگے، ما وتی جاب کناں، ما بیگہ رواں جاب اور ما وت صبح رواں وانگا یونیورسٹی آ، ما وت وانگے، تو منی کرا ہچو ٹائم نیستیں کہ ما وت برواں یک یک چکا مننداریناں بوانیناں کہ منی باز خواہش ہیں کہ ما بھی چکانا بوانیناں، وتی میتگے، وتی علاقے، منا وانگے توکا مطلب جو ما گوشاں نا یار، ما جو وقت گزارینتا، مئے آنے والا نسل جو استے نا، آ وقتا مگندی، آ اچو اسٹرگل مکن جو اچو اسٹرگل ما اس وقت کنگیں، کہ ما اچو اسٹرگل کتا۔ تو منی گوارزتک وغیرہ۔ تئی اسٹرگل چہ من یک گپے یاد ات شیرو، جیسے تو گوشگے تو نشتگے انی مئے مستقبل صحافی مئے دیما نشتگے، گڑا تو صحافت کجام پڑا روگ لوٹے؟ Good question. منی کوشچن درو بوتا۔ تو انشاءاللہ من جو سوچتا، اگر من دیما رواں تو ما اسپورٹس اے توکا رواں دیما، اسپورٹس نیوز، اسپورٹ رپورٹر بیاں، یا تو منی تو یعنی کہ خواہش ہمشیں کہ من اسپورٹس اینکر بہ بناں، لیکن نصیب ہے، کوشش جاری ہے، محنت ما کنگے، صلہ اللہ پاک دنتے انشاءاللہ، محنت ضائع نہ رو۔ کچھ نہ کچھ جاگے رہے رسی انشاءاللہ۔ لیکن کوشش ہمشی اسپورٹ ہے توکا ہی ما رواں انشاءاللہ تعالی۔ بالکل۔ شیرو، انی مئے مراگش واد ہلاس بیگئیں، گڑا من اے گوشاں کہ ہما ورنہانی واسطہ جو دل رنج ماں مردم آیانا دلبڈی نہ کن، حوصلہ افزائی نہ کن، جو وانگ زانگ شوق انتے، جو ونت نہ کناں، آیانی واسطہ تئی چے کسانی میسج؟ بچار، من یک ریکویسٹ ہے نا، سجیں اسٹوڈنٹ آنا چاہیے، آ بلوچ بہ بیاں یا کوئی بھی ذات، کوئی بھی مذہب، کوئی بھی فرقہ چے تعلق ایر کنا، ما شمارا چے مطلب یک ریکویسٹ کنا کہ جو چیز ما کونا، ما وانگے تو شتگیں، لیکن صرف ڈگری حاصل کنگے واسطہ۔ شما یار صرف ڈگری حاصل کنگے واسطہ مروے۔ شما اگر اسکول ءَ روے تو علم حاصل بکنے، شما اگر کالج ءَ روے تو علم حاصل بکنے، شما یونیورسٹی ءَ روے تو اودا بروے علم حاصل بکنے، اودا بروے کچھ بسکے۔ جیسے کہ انی جو ٹرینڈ چلگے، آ اے ٹرینڈ چلگے کہ اسٹوڈنٹس، بچک، جوان یا جنک، XYZ کسی بھی، آ ایڈمیشن تو زیراں، آ چے کناں، وانگا نہ رواں، صرف رواں پیپر دیاں۔ تو یار، چشیں وانگے فائدہ نیست۔ ما انچے ریکویسٹ کناں کہ اگر شما ایڈمیشن زرتا بھی، شما گڑا بروے وانے بسکے۔ اے منی یک ریکویسٹ ہے۔ باز وشی گپی کو تو شیر علی، مطلب شیر و خوشی باز باز تی ما باز باز منتواریں۔ اور دگہ نام داتی سنگت جو ہما تنگ ما کار کنگے، اسکول ای نام کئی پتہ یک رندے ریپیٹ۔ عامر بلوچ۔ عامر بلوچ۔ اور ما عامر بلوچ بھی باز باز منتوار ہے کہ آئی وتی اسکول داتا کہ شما اودا روے تا چکاں ورنے اودا وانینے تا سرپدی دیتا تعلیم وانگ زانگ بارواں۔ گڑا ما دل ء جولانکی چہ تی باز باز منتواریں۔ شیر علی، تو وتی انچو بزی شیڈیول ء توکا چہ مارا وتی ٹائم دات، مئے مراگش ء اتکے، گڑا دل ء جولانکی چہ باز باز منتواریں۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانے اور انچو کہ شما اشکو کہ شیر علی ء چنچو اسٹرگل کتا، چنچو جہد کتا وانگ ء واسطہ، خالی ہمے چیزے کہ آئی ء ونت، آئی ء اینچو جیڑہانی دیمپانی کو، بلے آئی ء اے نہ گوشتہ کہ من جیڑہانی دیمپانی کو تہ بس نی من بنتگاں بس ہلاس، بلے ایشی ء یک انچیں جہدے کنگے اور انچیں کوششے بھی کنگے کہ ایشی ء جو دیمے آنے والے نسلاں، جو ایشی ء میتگ ء کش گورے مردماں جو آ جیڑہانی دیمپانی مکناں جو ایشی ء کتا۔ اے باز شریں چیزے اور من اے گوشیں گلیں چاروکاں، اگر ما وانگ زانی، اگر اللہ پاک ء مارا علم داتا، مارا شعور داتا، گڑا ما ایشی صحیح استعمال بکنی اور مئے کش گورے مردم اگاں اے چیز ء چہ آگاہ نیاں، اگاں وانگ زانگ نزاناں، گڑا ما بھی اگر روچے نیم گھنٹہ یا گھنٹہ بھی بکشی آیانی واسطہ، گڑا مئے و ہچ نہ روتی، خیر آیانی شری بیتی۔ گڑا مئے گلیں چاروکاں، مئے مراگش واد بوتا ہلاس، گڑا ما دعاں گوں تی مراگش اسٹارٹ کو، چہ دعاں گوں تی مراگش ہلاس کنی۔ وش بہ باتے، خوش بہ باتے، گوں خوشی ء گرنچ باتے۔ نوں اجازت بدے تو وتی ہوسٹ عمرانی بلوچ ء۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ حافظ۔